محکمہ ریونیو بلوچستان ءَ 1 ارب 80 کروڑ کلدار ءَ گیش مالی بے ضابطگی انکشاف بیتگ۔ سرکاری آڈٹ رپورٹ ءِ ردا محکمہ ریونیو بلوچستان ءِ مالی سال 2022 ءُ 23 ءِ واستہ 4 ارب 71 کروڑ کلدار ایر کنگ بیتگ، بلے وہدے آڈٹ بوتگ، ایشی ءِ تہا 1 ارب 42 کروڑ ءِ اخراجات ءَ بے ضابطگی کنگ بیتگ۔ دگانی سرا گاڑیانی ہارن اور شور یوکا یک توارے نیاں، بلکہ یک انچیں آلودگی یے ہا کہ مئے جان سلامتی، چاگردی ءُ ذہنی سکون ءَ تباہ کنت۔ شور ءِ آلودگی یک انچیں غیر ضروری ءُ تکلیف دیوکیں توارے، تیوگیں چاگرد ایشی ءَ چہ اثرمند بیت۔ جعفر آباد ءِ شہر ڈیرہ اللہ یار ءِ مزن دگ ءِ جوڑ کنگ ءِ منصوبہ انتظامی بے پرواہی ءُ ٹھیکیدار ءِ غیر ذمہ داری سبب اوشت ءِ آماچ ایں۔ بازیں ہفتگ گوزگا ابید دگہ کار سرجم نہ بوتگ۔ ٹھیکیدار ءَ ہم کار ناسرجم کتگ ءُ گارے، چریشی سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاس کنگ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ مروچی تیوگیں دنیا ءِ کروڑوں زالبول ءُ جنکاں گوں اظہار یکجہتی کناں۔ انگت ءَ وڑ وڑیں زوراکیانی دیمپانی ہم کنگ بیگ ءَ۔ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءُ زوراکی رد عملے، انسانی حقانی سنگین ہلاف ورزی یے۔ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ یکشل ءَ ہلاف ورزی ءِ رد برجاہ ایں۔ بھارت ءَ پاکستان ءَ گوں دریائے آپ ءِ درگت ءَ اعداد ءُ شمار شیئر کنگ بند کتگ۔ سیکرٹری وزارت آبی وسائل ءِ گوشگ کہ بھارت نوں معلومات انڈس واٹر کمشنر ءِ ردا نہ دنت، بلکہ دفتر خارجہ ءِ ردا رابطہ کا، ہما کہ معاہدہ ءِ ہلاف ورزی۔ ایتھوپیا ءِ 12,000 سال ءَ چہ ہاموش آتش فشاں ءِ تراکگ ءَ چہ درتکگیں پر پاکستان ءَ پد نوں ہندوستان ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ پاکستان ءِ فضائی دمگ صاف بیتگ۔ محکمہ موسمیات ءِ ترجمان انجم نذیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ نوں ہلاس بوتگ آتش فشاں ءِ پر نوں ہندوستانی ریاست راجستھان ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ سعودی وزیر داخلہ شہزادہ عبدالعزیز بن سعود بن نائف ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ سیکیورٹی امور ءُ دوئیں ملکانی وزارت داخلہ ءِ نیام ءَ کمک گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اے موہ ءَ سعودی وزیر داخلہ ءَ اے معاملہ ءِ گیش ءُ گیواری ءِ واستہ پاکستانی وزیر داخلہ ءِ کوششانی سرا منت گپتگ۔ پنجگور ءِ تحصیل گوارگو ءِ دمگ فتح علی ءِ دمگ ءَ لاش ءِ دست گپتگ۔ بنشون ءِ ردا لاش ءِ پجار ناصر علی ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ سیادی چہ مستونگ ءَ گوشگ بوگ ءَ انت۔ گورنمنٹ گرلز ڈگری کالج تربت ءَ یک روچی اسپورٹس فیسٹیول برجم دارگ بیتگ۔ کالج ءِ نودربر ءَ فٹبال، کرکٹ، رسہ کشی ءُ ایدگہ لیباں بہر زرتگ۔ فیسٹیول ءِ ہاسیں مہمان شاہ دوست دشتی ءَ زالبولانی اسپورٹس ءِ ارزشت داتگ ءُ گرلز ڈگری کالج ءَ گوں ہمک وڑیں کمک ءِ سدکی داتگ۔ تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ ہم مروچی زالبولانی سرا زوراکی ہلاسی عالمی روچ دارگ بیگ ءَ۔ ہمک سال 25 نومبر ءَ اے روچ برجم دارگ بیت۔ اے روچ ءِ موہ ءَ اقوام متحدہ ءِ جتائیں ملکانی حکومتی اقدامات ءِ جائزہ زیرگ بیت۔ زالبولانی سرا زوراکی ہلاسی ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ زالبولانی سرا انسانی حقوق ءِ سنگین ہلاف ورزی۔ پاکستان تیوگیں دنیا ءِ زالبول ءُ جنکاں گوں یکجہتی اظہار کنت۔ صدر مملکت ءَ گوشتگ، زالبولاں وانگ، زانگ، ہنر ءُ معاشی موہ ءِ ردا بااختیار جوڑ کنگ بہ بیت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءِ واستہ مئے وژن جوانیں دیمروی کہ ہمودا ہمک مردم ءَ جوانیں وانگ ءُ زانگ، جان سلامتی ءِ آسراتی ءَ ابید اے دگہ آسراتی برساں۔ ما مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ کوشش کنگ ءَ ایں۔ چاگی ءِ دمگ دشت ءَ تیز رفتاری ءِ سبب ءَ گاڑی چپ بیتگ، چرشی سبب ءَ یک مردمے بیران، سئے ٹپی۔ حالانی ردا گاڑی ڈرائیور ءَ گوں گرودار نہ بوتگ، چرشی ءَ چپی بیتگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ بنو ءَ چیریں حال رسگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ آپریشن کتگ، 22 ناشرکار جتگ کشتگ۔ I S P R ءِ ردا دمگ ءَ ہندوستانی پلہ مرزیں ٹولی ہلاپ فورسز ءَ کاروائی کتگ، ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ۔